ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر ئۆزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. مەن بايرام مەزگىللىرىدە ۋەتەنداشلىرىمنى خەۋەردار قىلاي ۋە ياكى ۋەتەنداشلىرىمغا تونۇشتۇراي دەپ بىر ماقالە ئېلىپ قالغان ئىدىم. بۇ ماقالە ياكى بۇ خەۋەرنىڭ ماۋزۇسى ھايت-ھۇيت دېگۈچە ئوتتۇرىغا چىققان ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى ماۋزۇلۇق خەۋەر. بۇ ئەسلىدە 11-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىنغان ئىدى. مەن قالدۇرۇپ قويغان ئىدىم. بۈگۈن ۋەتەنداشلارنى مۇشۇ مەسىلىنى سۆزلەش ئارقىلىق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېڭىدىن ئوتتۇرىغا چىققان ياكى ماۋزۇدا دېيىلگەندەك، ماۋزۇغا قويۇلغاندەك ھايت-ھۇيت دېگۈچە ئوتتۇرىغا چىققان ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى ماۋزۇلۇق خەۋەر توغرىسىدا سىلەرنى خەۋەردار قىلىشنى لايىق تاپتىم. خەۋەر ياكى ماقالە مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ تۇنجى قېتىم ئاسىيا زىيارىتىنى باشلايدىغان بىر پەيتتە، ۋاشىنگتون يېڭى دېھلى، توكيو، كامپالا يادرولۇقىدىكى غەيرىي باش كۆتۈرۈش بىلەن ئوتتۇرىغا چىققان جۇڭگو بىلەن قارشىلىشىدىغان دېموكراتىك دۆلەتلەر ئىتتىپاقىنىڭ ھىندى ئاسىيا ئىستراتېگىيىسى دەرھال ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىنى تۇنجى بولۇپ ئوتتۇرىغا قويدى. يېقىندىن بېرى بىر مەزگىل ئىچىدە دىپلوماتلار دىققەت قىلدىكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون 10-ئاينىڭ 18-كۈنى ۋاشىنگتون بىلىم خەزنىسى خەلقئارا ئىستراتېگىيە ۋە تەتقىقات مەركىزىدە كېلەر ئەسىرلىك ئامېرىكا ھىندىستان مۇناسىۋىتىنى بەلگىلەش ماۋزۇسى ئاستىدا نۇتۇق سۆزلىگەندە، تۇنجى قېتىم ئەركىن ۋە ئېچىۋېتىلگەن ھىندىستان ۋە تىنچ ئوكيان سىياسەت ئۇقۇمىنى ئوتتۇرىغا قويدى. شۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ ئەمەلدارلىرى بىرلىككە كەلگەن ھىندى تىنچ ئوكيان سىياسىي ئاتالغۇسىنى ئوباما دەۋرىدىكى ئاسىيا تىنچ ئوكيان ئاتالغۇسىنىڭ ئورنىغا دەسسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون نۇتقىدا مۇنداق كۆرسەتتى: پۈتكۈل ھىندى ئوكياننى ئۆز ئىچىگە ئالغان ھالدا، غەربىي تىنچ ئوكيان ۋە غەربىي تىنچ ئوكيان قىرغاقلىرىدىكى دۆلەتلەر ھىندىستان تىنچ ئوكيان 21-ئەسىردە پۈتۈن يەر شارىنىڭ ئىنتايىن مۇھىم قىسمىدۇر. بۇ رايونلار 21-ئەسىردە پۈتۈن يەر شارىنىڭ ئىنتايىن مۇھىم قىسمىدۇر. دۆلەت ئىشلار كاتىپى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ھىندىستان بىلەن ھەمكارلىشىپ، ھىندى تىنچ ئوكياننى ۋارا-ۋارا قالايمىقان ھالەتتىكى توقۇنۇش، بۇلاڭچىلىق خاراكتېرىدە ئىقتىساد بىلەن شۇغۇللىنىدىغان رايونغا ئەمەس، بەلكى كۈنسايىن ئاسايىش ۋە تىنچلىق، مۇقىملىق ئىچىدە گۈللىنىدىغان رايونغا ئايلاندۇرىمىز. دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون مۇنداق كۆرسەتتى: دۇنيانىڭ مەركىزى ھازىر ھىندى تىنچ ئوكيان يادرولۇق بەلباغقا يۆتكەلدى. دىققەت، ھۆرمەتلىك ۋەتەندىشىم! ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون مۇنداق كۆرسەتتى: دۇنيانىڭ مەركىزى ھازىر ھىندى تىنچ ئوكيان يادرولۇق بەلباغقا يۆتكەلدى. ئاسايىشلىق، تىنچلىق ئىچىدە بىخەتەر قاتناش ئەركىنلىكى ھەمدە ئەركىن ۋە ئېچىۋېتىلگەن رامكا جەھەتتە ئورتاق نىشانغا ئىگە ئامېرىكا بىلەن ھىندىستان ھىندى تىنچ ئوكيان رايونىنىڭ شەرقى ۋە غەربىدە چاقناپ تۇرغان ئىككى ماياك بولۇش سۈپىتىدە مۇشۇ رايوننى يېتەكلەپ، ئۇيان-بۇيان بىر تەرەپ قىلالايدىغان يوشۇرۇن زور كۈچنى ئىشقا ئاشۇرۇش كېرەك. غەرب ۋە شەرق تەرەپتە ئىككى ماياك، ئامېرىكا، ھىندىستان. ئۇنى، بۇنى ئۇ تەرەپ، بۇ تەرەپ قىلالايدىغان يوشۇرۇن كۈچنى مۇشۇ رايوندا ئىشقا ئاشۇرۇش كېرەك. ئامېرىكا ھىندىستان ئىستراتېگىيەلىك ھەمكارلىق مۇناسىۋىتى يۇقىرى كۆتۈرۈش بىلەن بىللە، دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون مۇنداق كۆرسەتتى: بىز قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇشنى كۈچەيتىدىغان، بۇ رايوننىڭ گۈللىنىشى ۋە بىخەتەرلىكىنى قەدەممۇ قەدەم ئىلگىرى سۈرىدىغان دۆلەتلەرنى قارشى ئالىمىز. بولۇپمۇ ھىندى تىنچ ئوكيان دېموكراتىك دۆلەتلەر بىلەن تېخىمۇ كۆپ ئۇچرىشىش ۋە ھەمكارلىقنى يولغا قويۇشىمىز لازىم. پىرېزىدېنت ترامپ ئاسىيانى زىيارەت قىلىدىغان مۇشۇنداق بىر پەيتتە ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى دەل ۋاقتىدا ئوتتۇرىغا چىقتى. دىققەت! پىرېزىدېنت ترامپ ئاسىيانى، ھەتتا جۇڭگونى زىيارەت قىلىدىغان مۇشۇنداق بىر پەيتتە ئاسىيا، نېمە، تىنچ ئوكيان، نېمە، ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى ئوتتۇرىغا چىقتى. دەل ۋاقتىدا ئوتتۇرىغا چىقتى. ھۆكۈمەت كۆزەتكۈچىلەر مۇنداق كۆرسەتتى، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمەت كۆزەتكۈچىلەر مۇنداق كۆرسەتتى. سابىق پىرېزىدېنت ئوباما 2009-يىلى ئاۋسترالىيەنى زىيارەت قىلغاندا، ئاسىيا تىنچ ئوكيان تەڭپۇڭلاشتۇرۇش ئىستراتېگىيىسىنى ئوتتۇرىغا قويغاندەك، پىرېزىدېنت ترامپ بۇ قېتىم ۋيېتنامدا ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا نۇتۇق سۆزلىگەندە، ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىنى رەسمىي ئوتتۇرىغا قويدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.